چاچو جی، اللہ دی قسم، میرا رووݨ نکلدا ہے۔ رووݨ نکلدا ہے۔ نہ، نہ، میرا پتر، میں تاں گھر گھنوا رہیا بھائی۔ میرا قسم ہے، رووݨ نکلدا ہے۔ اے سارا ہک وار ماہی گھر چا منیوے۔ آہا۔ او ہک وار ماہی گھر چا منیوے۔ ہݨ کیا پلان ہے ثقلین؟ میں تہاکوں گھن ڄلاں اپݨے گھر۔ ٹھیک ہے۔ ٹہر تے رڄ کے روٹی کھوائی نہیں۔ ٹھیک ہے۔ لڳی ہوندی ہے بکھ، تیکوں لڳی ہوندی ہے نا؟ بڑی بڑی بکھ لڳی ہے میکوں۔ بڑی بکھ لڳی ہے۔ اتھوں آئے کھڑے پی جے موڑ تے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اتھوں گھندے ہیں سالن دا سامان، گوشت گھندے ہیں، دہی وغیرہ گھندے ہیں، ٹماٹر مرچاں۔ جل کے میں اپݨے ہتھ نال تہاکوں اڄ روٹی پکا کے کھوینا۔ اپݨے ہتھ نال؟ اپݨے ہتھ نال یا مولوی صاحب آہدا ہے، سارا سامان میں اتھوں اس ٹائم بلکہ ہک میرا مہمان ہے ٻیٹھے، وہی تہاکوں ملݨے۔ مہمان چڑھے۔ ہماچے تے، ہماچے تے۔ اچھا، بہرکیف، مولوی صاحب آہدا اتھوں سامان پرچیز کرنے، سامان پرچیز کر کے ڄل کے گھر دے وچ خود کوکنگ کرنے۔ مولوی صاحب، ڳالھ سݨو۔ کمال۔ بھئی، اپݨے ہتھ دی کھویسو یا اپݨے ہتھ دی؟ اپݨے ہتھ دی کھویسو۔ جی، میں آکھسو تساں۔ اساں، تساں ٻہو۔ ہݨ کیݙے ڄلݨے ثقلین بھائی؟ ݙئی ڄل۔ پیشی دی اذان آندی پئی ہے۔ دیگر دی۔ کیڑھے، کیا کنے دہی گھنݨی ہے؟ اے سامݨے دکان توں۔ السلام علیکم۔ دہی ہے سر؟ ساݙے مولانا صاحب کوں دہی ݙیوائے۔ شہزاد۔ جی جی، شہزاد جی، ویلا منڈا۔ چوک منڈا۔ چوک منڈا، ویلا منڈا تے چوک منڈا۔ ݙیہدے ہوندے ویڈیو؟ چلو مہربانی، ول ساکوں رعایت کر ݙیوائے۔ بس چلو، ساݙی گݙی کھڑی ہے صحیح، او سامݨے۔ کیا گھنݨا ہے؟ سبزی گھندے ہیں، وصل، ٹماٹر۔ ڄل، ڄل، ڄل۔ اساں تیݙے نال ہیں بھائی۔ اساں پیر کوں کنڈ تے نہیں کر سڳدے، تیݙے پچھوں پچھوں ہیں۔ سبزی کیا کنے گھنݨی ہے؟ ڄل۔ اے دہی میں تاں تہاکوں ݙے ݙینے طاہر کوں۔ دہی ݙے ݙے طاہر کوں۔ طاہر بھائی، آپ یہ دہی کو پھا دیں، آپ یہ دہی کو پھا دیں۔ دہی ہے۔ ہیں؟ آپ اس کو پکڑ کے بیٹھ جائیں، پھا دیں اس کو، ہم ڄل، ڄل، اے کھلے کھاسی۔ او، سوری۔ اوئے ڄل بھائی، انہاں دماغ خراب تھیا ٻیٹھے۔ اوئے بھائی، سامݨے سبزی والا۔ او، بسم اللہ۔ ہیں؟ کیا حال ہے جانو؟ جانو، اتھاں آ ڳئے ہو؟ اتھاں آ ڳئے وے۔ ثقلین بھائی، اپݨی مرضی نال پیندے پئے ہو؟ بھائی، تیݙے ایہے تاں سہولتاں۔ مولوی ساݙا یار ہے بابا، جگر ہے۔ اڄ مچھ بڑی تریڑی کھڑا ہے۔ مچھ کوں وٹ ݙے نا، تھوڑا جیہا۔ ہالے، ماشاءاللہ۔ پیاری لڳدی ہے مچھ تہاکوں۔ کھیرے ہن تاں نکے نکے۔ کتنے ہوون؟ ترے چار وچ چاݨا سلاد بݨیسوں۔ سلاد بݨیسوں۔ گاجراں 60۔ چنڳا، چنڳا۔ اے گاجر کیویں ہے؟ چلسی؟ تیݙی قد کنے تاں لمبی ہے۔ ہاں۔ اے ڳالھ گھٹ ہے۔ اے ڳالھ گھٹ۔ اے گاجر میکوں چا ݙیویں۔ ہاں۔ نہ، نہ، بند گوبھی نہ۔ ٻیا کیا گھنݨا؟ امرود گھندے ہیں۔ امرود؟ اتے سلاد بݨیسوں۔ امرود دا سلاد؟ ہاں۔ گھن ڳیا۔ 100 روپے کلو؟ امرود تاں سوہݨا۔ مٹھے ہیں یا خالی سوہݨا؟ وعلیکم السلام۔ سبزی گھندے ودے ہاسے، اے لالے آ ڳئے۔ فین ہی وے۔ ویڈیو ݙیکھدے ہوندے وے؟ پسند ہن؟ چل اللہ دی امان ہووے۔ کݙے؟ رہنا۔ ثقلین بھائی مرچاں گھنݨ ویندے پئے۔ میں تاں پیاں تھک گھم گھم کے۔ ہیلو، کس کے ساتھ بات کر رہے ہو بھائی؟ کس کے ساتھ بات کر رہے ہو؟ کیا چیز؟ اوئے، بیگم کے ساتھ بات ہو رہی ہے۔ جی، جی۔ تہاݙی ایج؟ ہیں؟ تہاݙی ایج کیا نام؟ اللہ ݙیسی۔ کافی سارا سامان گھن گھدے سے، ݙیہدے پیو۔ اڄ نمکین پکاوݨ دا ارادہ ہے۔ پکیسن کون؟ مولوی ثقلین صاحب۔ تے ڳئے ودن کالیاں مرچاں گھنݨ۔ باقی وی کجھ ݙسیندے پیاں۔ میکوں تے اتنا کوکنگ دا شوق کوئی نہیں، لیکن بھائی ثقلین کوں کوکنگ دا بڑا شوق ہے، بہت زیادہ شوق ہے۔ مولوی بندہ کوکنگ دا بڑا شوقین ہے۔ ہک ݙکرا گفٹ ہے تیکوں۔ اے ہک ݙکرا۔ ٹھیک ہے، یاد کریسن۔ اڄ دے دور وچ ہک ݙکرا مل ونڄو اترے۔ ہے نا؟ یا۔ اے گفٹ ہے میری طرفوں۔ بس، باقی واپس ݙے ݙے۔ اے تاں پھکا ہے۔ ہیں؟ اے پھکا ہے۔ اے جیڑھی ہے جیڑھی میں کھادی ہے۔ ہاں؟ ہاں۔ اے جیڑھی؟ پھکے میں تاں کھا ڳیا نا۔ آ جاؤ بھائی جان۔ یا۔ چلو۔ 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 خرچہ ݙیساں، کتھاں ودا توں؟ خرچہ؟ خرچے کی بات ہو رہی ہے۔ خرچہ ݙیساں۔ ہیں؟ ثقلین ڄلوں؟ کجھ ٻئی گھنݨی ہے؟ بس۔ بڑا سامان گھنݨا یار۔ ڄلو مطلب۔ اڄ کیا پکا کے ساکوں ݙیندا پئیں؟ تساں نے سوبت کھاوݨی، نمکین کھاوݨی؟ نمکین۔ نہیں، کیڑھا کٹا ہے یا برائلر ہے؟ برائلر۔ برائلر نمکین تے سوبت۔ اچھا، ہک توں کھاندا ہی کٹا ہے تے دیسی ہے؟ اصل پتہ کیا ہے؟ میں اکثر کھاندا رہیا کٹے دے وچ نمکین یا یار، اڄ توں برائلر کھاویں، ول گلہ کر۔ نہیں، نہیں، بہت اچھا ہوندا ہے۔ اچھا۔ ہاں۔ نہیں، نہیں، او تاں کوئی مسئلہ نہیں۔ ایندا پتہ روح کیا ہے؟ تیکوں سمجھ تاں آندی ٻیٹھی ہوسی نا۔ نہیں، نہیں۔ نہ، نہ، میں او ڳالھ نہیں کریندا پیا بھلا۔ شودا آکھ نہیں سڳدا۔ پر گھر تک کھانی، اے 380 روپے کٹا، 400۔ ثقلین آکھ نہیں سڳدا، لیکن او چاہندا ہے کہ نہیں، ہݨ کٹا ہے کنا۔ بھلے کٹے دا کوئی فرق نہیں، 380 روپے برائلر، 400۔ بھائی، اے ہݨ آکھ نہیں سڳدا، مجبور ہے۔ توں ڄل۔ ڄل، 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 ڄل۔ صحبت زیادہ۔ ویندے پئے ہاسے گھر تے ثقلین بھائی آکھے جو میرے دوست دی دکان ہے میڈیکل سٹور، ایندا سین بݨائی ونڄ۔ جیڑھی ڳالھ تے باقی میں خیر، خیر۔ کیا تھئے؟ ٹکا ترٹا ڳئے؟ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہے؟ ڈاکٹر صاحب ہی وے؟ ماشاءاللہ سائیں، زبردست۔ کرو سائیں چیک اپ کرو، بس سائیں۔ آؤ ول گھر۔ مولے میکوں اے ݙس، تیکوں کوکنگ کرݨ دا شوق کتھوں پئے؟ او اتھوں، ݙیکھیں۔ وہ کل ہے تیرا۔ ثقلین بھائی دے گھر پہنچ ڳئے ہیں۔ ماشاءاللہ، ایݙوں ثقلین بھائی اپݨی کوکنگ دا انتظام کریندے پئن۔ اوں توں علاوہ جیڑھی کجھ ݙکھائی نے او۔ نہیں، نہیں، کجھ پرائیویسی آ ونڄن۔ پچھوں ثقلین بھائی دے جیڑھے وݙے بھائی ہن، او پاݨی بھری آندن۔ میکوں اے ݙس، تیکوں اے کوکنگ کرݨ دا شوق کتھوں پیا؟ ویسے میکوں شوق ہے کوکنگ کرݨ دا۔ مولیا، اے اشارے نا۔ میں کیا ویڈیو ݙے۔ ٹھڈا ہے؟ ٹھڈا کائنی بھائی۔ تریہہ لڳی۔ تو ݙسو ساکوں۔ وعلیکم۔ وعلیکم۔ کیسے؟ فریج ہے، کیسے؟ اچھا۔ ٻیا شری ہوئی۔ چھوہر گانا سݨا یار، کوئی پنج ست۔ چوندے چوندے۔ اے پئی ݙاتری نی کپیندا گھاہ۔ ہائے۔ پہلا گانا ہی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ایݙوں ہک ساݙا چھوٹا جیہا سنگر آیا ٻیٹھا، ایندی آواز میکوں بڑی پسند ہے۔ تاں تہاکوں ایندی آواز سݨوینے۔ تساں کمنٹ ݙسائے کیویں آواز ہے ایندی۔ او پئی ݙاتری میتوں نیا کپیندا گھاہ۔ واہ واہ۔ میݙے ہتھاں تے پئے ڳئے چھالے وے۔ آہا۔ میݙے ہتھاں تے پئے ڳئے چھالے وے۔ میݙا دل ہے بڑا گھبرا۔ او پئی ݙاتری میتوں نیا کپیندا گھاہ۔ او پئی ݙاتری میتوں نیا کپیندا گھاہ۔ دھمی ویلے پنڈ پٹھیاں دی کپ کپ کے میں ہاری۔ واہ واہ۔ ہک نہ ہک ݙینہہ چوکھر تھیون لڳنے پوری بیماری۔ واہ واہ۔ او پیاں نی گھر دیاں کنجیاں وے۔ میں لیندی ای بھا۔ او پئی ݙاتری میتوں نیا کپیندا گھاہ۔ او پئی ݙاتری میتوں نیا کپیندا گھاہ۔ ایݙوں آ کھڑو تساں سارے۔ پہلے آکھیا ہاسی جو میں شیش محل بݨویساں۔ شیش محل کوں میں تھوا کوں پھلاں نال سجا کے ݙیساں۔ کھویساں۔ واہ واہ تو تیݙے شگناں دے تیں پورے کیتن چا۔ او پئی ای ݙاتری، میں توں نیا کپیندا گھا۔ او پئی ای ݙاتری، میں توں نیا۔ جناب، جناب مہر صاحب، سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ سر، اللہ پاک دی مہربانی۔ اے سارا ہک وار ماہی کر چا منیوے۔ آہا۔ او ہک وار ماہی کر چا منیوے۔ آہا۔ او ݙیکھو زندگی ساکوں، او ݙیکھو زندگی ساکوں موقع نہ ݙیوے۔ واہ واہ۔ او ہک وار ماہی کر چا منیوے۔ واہ واہ۔ او ہک وار ماہی کر چا منیوے۔ جیویں توں آکھیں اونویں کریساں، پیراں تے تیݙے بوچھݨ سٹیساں۔ واہ واہ۔ جی جی کریساں لوکاں دا کیوے۔ ݙیکھو زندگی ساکوں، ݙیکھو زندگی ساکوں موقع نہ ݙیوے۔ زندگی ساکوں موقع نہ ݙیوے، تاں ول۔ ہک وار ماہی کر چا منیوے۔ ہک وار ماہی کر چا منیوے۔ تھلیاں نماشاں تیݙی یاد آ ڳئی۔ واہ واہ۔ تیݙی جدائی میکوں تاں گھا ڳئی۔ واہ واہ۔ آ ݙیکھو ماہی ٻہوں نین نگیرے۔ او ݙیکھو زندگی ساکوں، او ݙیکھو زندگی ساکوں موقع نہ ݙیوے۔ ہک وار ماہی کر چا منیوے۔ ہک وار ماہی کر چا منیوے۔ واہ سئیں واہ، تاڑیاں مارو سارے۔ کمال، کمال۔ کیویں مہر صاحب؟ او ثقلین بھائی ٹماٹر، مرچاں، ادرک، پیاز وغیرہ کٹیندے ٻیٹھن۔ ایݙوں سارے دوست، چھوٹے چھوٹے ٻال اکٹھے ہن۔ تساں کھاسو؟ ہیں؟ ولا کیا کھاسو؟ ٻئی شاعری کیڑھی غزل سݨوینے؟ آرے والی۔ آرے والی؟ یار، اے پراݨی غزل ہے۔ اے چل چل کے نا گھس ڳئی ہے غزل کوں۔ نویں ٻئی۔ اڄ کیڑھے پاسوں چن چڑھی آئے ہو، اڄ کیڑھے پاسوں چن چڑھی آئے۔ رسا ہویا ڈھولا ویڑھے آ وڑیا اے، اڄ کیڑھے پاسوں چن چڑھیا اے۔ واہ واہ۔ ݙسو نی سہیلیو میں ستی آں یا جاڳدی۔ واہ واہ۔ یا جاڳ پئی اے لکیراں میرے بھاڳ دی۔ واہ واہ۔ ݙسو نی سہیلیو میں ستی آں یا جاڳدی، یا جاڳ پئی اے لکیراں میرے بھاڳ دی۔ واہ واہ۔ ڈھولا میرا اے یا خیال اڑیا اے، اڄ کیڑھے پاسوں چن چڑھیا اے ہو، اڄ کیڑھے پاسوں چن چڑھیا اے۔ واہ واہ۔ رسا ہویا ڈھولا ویڑھے، آ وڑیا اے۔ رسا ہویا ڈھولا ویڑھے، آ وڑیا اے۔ اڄ کیڑھے پاسوں چن چڑھیا اے۔ ماشاءاللہ، پیاری آواز ہے۔ زبردست۔ خیال نال، خیال نال، میرا سوہݨا، خیال نال۔ ٻیا شہزاد بھائی، کیا؟ الحمدللہ بھائی جان، ٹھیک ٹھاک، تساں سݨاؤ، ٹھیک ہے؟ ڈھیر ݙینہاں بعد ملاقات کر رہے ہیں۔ جی ہاں، بس مصروفیات زندگی یار، تہاکوں پتہ ہے نا۔ جݙݨ دا جیویں جو عمر ڈھلدی ویندی ہے، ودھدی ویندی ہے نا، مصروفیات زندگی ودھدی جاوے نا۔ بچپن سب توں اچھا ہئی۔ اچھا۔ اے عمر خاص طور تے جیلے کوئی فکر فاقہ نہ ہئی، بس اپݨی کھیݙ، کھیݙ توں علاوہ کوئی شے دا علم کو نہیں ہوندا، پتہ کو نہیں ہوندا۔ ہک نا شہزاد دھوا وی کو۔ چلو جلو مولوی صاحب، اساں جلدے دھوا نے، تساں دھوایا میں نلکا گھڑیساں۔ ہولے جلو مولوی صاحب، بھڄدے ویندے وے۔ اکا بھڄدے ویندے وے، سپیڈو سپیڈ جلو۔ ٻیا مولانا صاحب، طبیعت ٹھیک ہے؟ میں نلکا گھڑاں نا۔ مولانا صاحب، تساں کیا چاتی آندے وے؟ ݙہی ہے؟ چاؤ، چاؤ۔ ویسے تیݙی رن تاں وݙی خوش ہوسی، جے اینجھا خاوند ملے اوکوں کوکنگ کریندا ہے، مہر صاحب، ایندی رن خوش نہ ہوسی؟ متھا چمدی ہے۔ ہے نا؟ ہک چمائی بڑی۔ متھا چمدی ہوسی۔ اے ثقلین دا چاچو جی ہے۔ خیر، خالی ٹائر چائی ودا ہے۔ ماسک ہی پائی ودا ہے۔ تے موٹر سائیکل دا ٹائر ہی چاتی ودا ہے۔ کوئی شاپر ہتھ چ نے، اے کیا رول ہے؟ انجوائے کریندے پئے سارے یار، ٻیلی، دوست۔ کیویں مہر صاحب؟ جی، بالکل۔ مزہ آندا پئے؟ مہر صاحب دا گھر ہی وے جناب رنگ پور شہر دے وچ۔ تاں اے رنگ پور شہر دی سیلیبریٹی ہن۔ تے اڄ ساݙے کول آئے ٻیٹھن، ساکوں ٹائم بخشن ہے سر، اے نوازش۔ بہت مہربانی۔ سر، محبت تہاݙی سائیں۔ قل خوانی۔ میں کہ انہاں دی ملاقات کیتے عوام ترسدی ہے۔ جی، جی، ترسدی ہے۔ میں کہ قل خوانی دا ٻیٹھا ہے۔ مولوی کوں قل خوانی دا تاڑ ہوندا نا۔ مولوی بندہ ہے نا، قل خوانی دا ذرا۔ ناں کیا ہے؟ بشی۔ بتھی؟ ناں کیا ہے؟ مبشر۔ تے بتھی بتھی کیوں سݙیندے وے؟ جیڑھی اوندی زبان ہے۔ اور آ۔ اور آویں؟ کیا ناں ہے تیݙا؟ اتھاں ݙیکھ۔ اتھاں، اتھاں ݙیکھ۔ کیا ناں ہے تیݙا مٹھو؟ ناں ݙس۔ ناں ݙس۔ ہیں؟ مچھر۔ چچرا تھی تیݙا چوہا۔ مولوی صاحب، میرے خیال ہے گھیو چاتے ہیں، دیسی؟ دیسی۔ واہ بھائی واہ، دیسی، دیسی گھیو تے دیسی دیہات۔ اے ݙیکھ ہݨ چلدا پیا سلنڈر۔ آرام نال مرے، زیادہ کھول ݙتی وی بھبک بھبک تھیسی۔ دیگڑی چاویں۔ اے گھن دیگڑی۔ دیگڑے دے سر آلا۔ گݙی وی کدے پیا گودا دے۔ 0 میٹر او گھن آیا، انہاں ویچی آئی احمد پور سیال۔ احمد پور سیال وچ، یعنی احمد پور سیال وچ انہاں نے واپسی ولا نویں ٻئی کوں ݙتی ہے، انہاں کوں 800 یا پتہ نہیں کیڑھی، او گھن آئے۔ انہاں کولوں ولا میں ایکوں گھن ݙتی ہے پہلے۔ انکل سعید دی کال آئی ہے، انہاں آکھے کہ تہاݙی گݙی the customer آیا کھڑا ہے، تاں لہٰذا گݙی اتھائیں گھن آؤ، گݙی چیک کروینے، اگر گݙی انہاں کوں پاس آندی تاں گݙی تہاݙی سیل کرینے۔ تاں بھائی ہݨ چیک کریندے پن۔ گھن ݙتے نا ہک گݙی، ݙوجھا موبائل ہݨ تھیندا پیا۔ بالکل۔ گھنا کے چاچو سعید ہوݨی ݙتی آئی۔ تے انہاں کوں ݙوجھا موبائل حالے کراوݨا ہے۔ گݙی بھائی ہوݨی چیک کرݨ ویندے پن، چیک کر کے آون تاں ول جیڑھی خبر ہوسی ݙسیسن۔ چیک کر کے تے واپس آ ڳئی ہے گݙی۔ تے جیڑھے حساب نال بھڄائی آندن، میکوں لڳدا ہے انہاں کوں پسند آ ڳئی ہے۔ چہرے توں تاں میکوں مایوس لڳدے پن۔ فائنلی جناب ساݙی گݙی سیل تھی چکی ہے، انکل جی ہݨ نال سودا تھی چکا ہے۔ اے جناب، نام کیا ہے انکل جی تہاݙا؟ نام؟ ملک عبدالحفیظ چھجڑا، تونسہ شریف۔ ملک افضل؟ عبدالحفیظ چھجڑا۔ عبدالحفیظ چھجڑا صاحب فرام تونسہ شریف۔ انہاں کوں گݙی سیل کر ݙتی سے۔ تاں جناب ہݨ دا کیا نام ہے سائیں؟ ضرار حفیظ۔ ضرار حفیظ صاحب۔ جناب ساݙی دعا ہے، ساݙے نال تاں گݙی ٻہوں اچھی چلی، اڄ تک جݙݨ دی گھدی سے ہک واری وی اوندے کولوں نسے ڳئے جیڑھا مستری ہوندے نا۔ نہ نہ، 150 میں لائے، بلوٹوتھ لوائی ہے وچ میں۔ او 150 میکوں اڄݨ تک یاد ہے۔ سپیکر، او تاں میں پہلے پٹیندا کھڑا نا، سپیکر میکوں لہا ݙیو۔ ساکوں آخری واری ݙیکھݨ تے ݙیو اپݨی گݙی یار۔ میں تاں آلٹو گھنوا ݙینداں، پریشان کیوں؟ انشاءاللہ آلٹو گھنسوں۔ آلٹو گھنوا ݙینداں اپݨے بیٹے کوں۔ کوئی مسئلہ نہیں۔ میرا قسم ہے، رووݨ نکلدا ہے۔ چاچو جی، اللہ دی قسم، میرا رووݨ نکلدا ہے۔ رووݨ نکلدا ہے۔ نہ، نہ، میرا پتر، میں تاں کار گھنوا رہیا بھائی۔ جے ایویں چاچو یقین من، جیڑھی پوزیشن ہے تاں میرا رووݨ نکلدا ہے۔ میرا بیٹا، میں تاں آلٹو گھنوا کے ݙیساں، اے ڳالھ ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے ساݙی گݙی 6532 دا آخری سین ہی وے جناب۔ اڄ توں بعد ساݙی ویڈیو چ کینا آسی۔ اے لڳا کھڑا ہے یوٹیوب دا لوگو، ٹھیک ہے، نام تاں میں ایندے توں مٹوا چھوڑا ہئی۔ اے ساݙی گݙی the last scene ہی وے۔ اڄ توں بعد ایں گݙی دا ساݙی ویڈیو چ سین کینا آسی۔ کہ گݙی انہاں کوں ݙے ݙتی سے، تاں جیڑھی سائیڈ تے اساں ویݨا سے نا، اساں ہݨ ویݨے سے ثقلین دے گھر، کیونکہ اساں ہلے روٹی کھاوݨی ہے۔ ساݙی روٹی پکدی پئی ہے تے اساں ایݙے لڳے آیا سے۔ تاں انکل جی ہن دے کٹھے اساں اݙے ویندے پئے ہیں واپس ثقلین دے گھر۔ روڈ تے ساکوں انکل جی ہݨی لہا ݙیسن، ولا ثقلین کوں آکھسوں ساکوں موٹر سائیکل تے چا گھنسی۔ تے باقی انکل جی ساݙی دعا ہے کہ انشاءاللہ گݙی تہاݙے نال اچھی چلسی۔ ساݙے نال تاں ٻہوں اچھی چلدی رہ ڳئی، جݙݨ دی اساں کیتی اساں مستری دے کول کائنی نیتی، صرف موبلائل وغیرہ ونڄ کے کروائے سے۔ سویرے ویسے ہی۔ سویرے ویسے ہی؟ بس او ہر بندے دی اپݨی سیٹنگ ہوندی نا، صحیح، تساں اپݨی سیٹنگ کروا گھدا ہے۔ انکل جی ہݨی ساکوں ڈراپ کر کے تے ہݨ ویندے پن واپس۔ لاسٹ، لاسٹ، آخری سین۔ ساݙی گݙی 6532 دا، او پچھوں یوٹیوب دا لوگو نظر آندا کھڑے۔ بس ہݨ لوگو ہی نظر آسی۔ خالی لوگو ہی نظر آسی۔ ٹھیک ہے سر۔ ڳئی جے۔ السلام علیکم چاچو۔ ثقلین دے کول ویندے پئے سے۔ جی، جی، اپݨے مولوی صاحب کولوں۔ اساں ہݨ ݙوہیں بھرا پیدل ویندے پئے، ثقلین بھائی دے گھر تہاکوں پتہ کھانا پکدا پیا ہئی۔ جی، پہلے پیدل ہاسے، ہݨ ہی پیدل۔ بس مطلب ہݨ اوقات چ آئے ودے۔ ہݨ اوقات چ آئے ودے۔ سامان سارا ساݙا ہتھے تے ثقلین بھائی دے گھر وینے۔ کتے وی نال ایویں ݙسیندے ویندن بھئی اساں ہی ودے ہیں تلے۔ ہاں، کتے نال ہی بھونکدے ودن تے ساکوں ݙر پیا ودا کیونکہ کتیاں توں ساݙی جیڑھا نا جان ویندی ہے۔ او تاں خیر احساس رکھی کھڑا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تݙا پھوک ہیں کاکا۔ او آف کیمرہ ݙسینے تیکوں۔ السلام علیکم کاکا وݙا۔ روٹی پکائی وے، اساں لیٹ تھی ڳئے۔ ہے، ہے، روٹی ہے پئی۔ روٹی ہے؟ او، تشریف رکھو، ٻہو۔ 4 بجے روٹی۔ کھانا پکا، کھانا پک ڳئے؟ ٹھیک ہے، پک ڳئے۔ واہ جی واہ، نمکین ہے۔ ایݙوں سلاد ہے۔ کئیں پکائے؟ ثقلین بھائی تساں؟ جی ہاں۔ کمال ہو ڳیا۔ چیک کرو بھائی جان، ذائقہ چیک کرو، ذائقہ کیویں؟ چیک کرنے۔ زبردست، کمال۔ جیڑھا نا برائلر دے وچ دیسی گھی۔ پہلی دفعہ۔ دیسی گھی نال۔ دیسی گھی اور وائٹ دے وچ۔ ہائے، ثقلین بھائی دی کوکنگ کمال ہے، ماشاءاللہ۔ ساری ݙیہاڑ لوفریاں کر کر کے، کر کر کے گھر پہنچ چکا۔ تے سارے دوست وی گھر لڳے ڳئے، میں اپݨے گھر پہنچ ڳیا، طاہر بھائی اپݨے گھر لڳے ڳئے، ثقلین بھائی اپݨے گھر ہن پئے۔ تاں ہݨ میں تاں سمݨ دا ارادہ کریندا پیا، ݙو میری گیماں کوں لڳا پیا اپݨے موبائل تے۔ کیڑھی گیم کھیݙدا پیا؟ بس والی۔ بس والی، بس the drive سکھدا پیا جوان۔ تے اتھائیں ویڈیو دا اینڈ کرینے، تے امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اڄ میکوں گݙی دا وݙا ارمان ہے عمیری۔ عمیری کوں ݙسے میں، عمیری بڑا سیڈ تھئے کہ گݙی نہیں ویچݨی۔ خیر ہے، اساں نیو گھنسوں انشاءاللہ۔